السلام علیکم ویورز، کیویں حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے دعا ہے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو۔ تے اللہ تعالیٰ تہاکوں اپݨی ذات دے سوا کہیں دا محتاج نہ کرے۔ اڄ ہک ضروری کم دے سلسلے چ ویندے پئے ہیں ملتان۔ تے اتھوں کول ڄلسوں تونسہ شریف، اتھاں ݙو دوستاں کوں نال لیسوں، جمعہ خان، فیاض خان کوں، تے وت ویسوں ملتان۔ تے امید ہے ٻہوں مزہ آسی سفر دا۔ تاں کافی عرصے کول ویڈیو نہیں آندی پئی کہ مصروفیات دی وجہ کول۔ تے اڄ موقع مل ڳئے، میں آکھیا چلو ویندے پئے کہ کم دے نال تے نال اپݨا سپݨا ولاگ وی تیار کر سڳوں، تاکہ کافی عرصے کول دوستاں نال یوٹیوب تے ملاقات نہیں تھیندی پئی۔ تاں اے اڄ اپݨا ولاگ ہی تھی ویسی۔ ڄلدے ہیں، ساݙے نال رہو تے سفر کوں انجوائے کرینے ہیں۔ دعا کریسو اللہ خیر نال پہنچاوے۔ تے تساں ساݙے نال نال شروع کرینے ہیں ویڈیو۔ تے جے دوست ساݙے چینل تے نویں وے، سنگت ولاگ کوں سبسکرائب کر گھنسو، ویڈیو اچھی لڳے تاں لائک کرݨے، اچھا اچھا کمنٹس کرݨے۔ تے ڄلو ساݙے نال، تہاکوں کروینے ہیں اڄ دا سفر۔ چاول ماول سٹے ہوسن نا۔ کیا چیز خراب ہے؟ کیمرہ میں۔ فوٹو صحیح نہیں آ رہا۔ کافی رش والی جا ہے جی۔ تہاݙا فوٹو نہ بݨاواں؟ تہاݙا فوٹو بݨاواں نا؟ جی ویورز، اساں پہنچ ڳئے ہیں چوک ڈیرہ اٹک۔ تے اتھاں لسی، بڑی اچھی لسی ہے۔ اے پیتی سے، ہݨ شہر سیر کریندے ہیں تے تہاکوں وی نال کریندے ہیں۔ تے اور چوک ڈیرہ اٹک دا نظارہ کرویندے ہیں۔ چلو ساݙے۔ ہیلو۔ کتنے بجے تھیسی؟ 9 بجے دے بعد۔ چلو ٹھیک ہے، میں 9 بجے دے بعد تہاݙے نال رابطہ کراں۔ ٹھیک ہے۔ یہ کوئی نواں بندہ ہے؟ بس یہ ہے۔ شمس، شمس، شمس۔ پنجاب، پنجاب۔ اے جی رات دے 12 وڄ the time, چوک گھنٹہ گھر۔ وݙے شہراں دی آزادی ہوندی کہ ماشاءاللہ حال رونقاں بحال ہے۔ فیاض خان اتھاں کھڑا ہے۔